گناہ باندې شرمندگی نشتا بس سوکو آغا سکول والا توبه عمر تیر شو خمونگا سکول والا توبه نه هیریگی سو یا اللہ بس توبه میں دا توبه میں دا توبه میں دا دے توبه دیتا نو آئی گو رہے یادو ساتے دا خود سکول توبه دے چه مونگ با اڑکی والی کے استاد توی بس استاد جی توبه میں دا بیا بدا سے نکو دا خود سکول توبه دے اللہ پنیس توبه ستوائی توبه دے پارا امام غزالی سے پا احیاء العلوم فرمائی درے شرطون دی درے شرطون اول چتکلا توبه وباسه نو اعتراف جرم بکوي کم جرم دے کڑای دے اغا اعتراف پکوي منے بچ یا رب ما دا جرم کڑای دے دا یو شرط دے اعتراف پکوي چ توبه وباسه دویم شرط دا دے چ ندامت ستوي شرمندگی تا پیشمانی تا خفگان تا پا خفا بای چ یا رب ما دا گناہ شوی دا او دریم سے شاید دریم اعتراف جرم دریم چه دے دریم ترک معاصی یعنی گناہ پر خودل چه بیا بزدا گناہ و نکما توبہ دیتا ویلے کی اصل توبہ دا دے چه کلت دا توبہ اوبا سے بیا دے گناہ طرف تا ورتگ مشکل شی تا گناہ مکمل طور باندے پریگ دے بیا اللہ پا دربار ماندے تا قبولے او چکم سڑائے بار بار توبہ اوباسی او لگناہ نزان نساتی نو روایتوں کے رضی اللہ رب کریم فرمائی دا انسان ما پورے خاندہ کئی دا انسان ما پورے خاندہ کئی توبہ اوباسی بیا گناہوں کی توبہ اوباسی بیا گناہوں کی توبہ اوباسی بیا گناہوں کی بہرحال ما عزت مندو قدر مندو نندا کمش پچر روانہ دے دیتا شب براعت ویلے کی گی براعت وی آزادی تا شب وی شپیتا دا نن شپچ دے دا جہنم نا آزادی شپا دے نبی علیہ السلام فرمائی پا دے شپا باندے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ما خواتا شپا وخو ما پا خپل زان خواتا کمرہ کے پیدا نکلو نو جنت البقی تا اور پسی ہوا تما او میں قتلو چا اللہ محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم پا جنت البقی کے تشریف فرما دے ما تے او فرمائل اے عائشہ زتا سارا دستا حق نخرما خطا تا پتشتا نن کما شپا دے نن شپا چا دے شب برات دے نن شپا دا سے شپا دے چا پا دے شپا باندے اللہ دا بنی قلب قبیلے کلی بیزو باندے با ویخت زیادو دا بنی قلب قبیلے بیزو ویختو نزیاد اللہ رب کریم زما امتیان بخی او جنت تیدن نکوی خویو سو کسان نبخی مختلف روایاتوں کے ذکر آگلا ہے قاتل اللہ نبخی قاتل دے قتل کون کے مڑے کون کے اللہ نبخی مورا و پلار نافرمان اللہ نبخی قطع تعلق کون کے اللہ پدیش پا باندے نبخی زمونگا دا خزو پشان باندے معمولی خبرو باندے چلانجے کنجے کو کنا او بالکل تعلق ختم کو دعا سلام سر ختم کو بالکل لکا ڈزے موچے سر کڑی ہوئی او زمانو دشمنیانی موی پا معمولی خبرو باندے مونگا گورے دان آرہا دے نبی علیہ السلام فرمائی لا يدخل الجنت قطع رشتہ داری قطع تعلق کا ان کا بجنت تندن نکی تا دے بیا اگدے تسبیح خستی بھی کنا تا دے بیا دیر زیاد عبادتونا ولی نکوی خو چخپلو خپلوانو سارا تعلق نساتے دس سڑای اللہ نبخی کدے تا شڑی ہم تو ورزت تعلق سارا ساتا اللہ بدے پیوز کے تا تا جنت در کوی نو پدیش پا باندے بل آغا سڑای اللہ رب کریم نبخی سوک چه دا مور او پلار نافرمانوی دی مور او پلار نافرمان ہے سڑای پدیش پا باندے نبخی نما عزت مندو شپلا پاتا دے نن بزمونگا دا یو کال عمل نامہ بندیگی او دا بل کال عمل نامہ بسٹاٹیگی اللہ لجانب فرشتو تا اوالا کیگی نو پکار دے چی زمونگا عمل نامہ بندیگی چی مونگا نکم گناہو نشویدی پیغیم و توبہ باسلی او دا کم خلق چی نبخلائی کیگی اگا عیب ہم لزان نا اباسو او دین علاوہ دا ننش پا من پا عبادت تیرا کو سبا و رز روجہ پسی ہونیسو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے زدا خواما چا ما عمل نامن بندیگی پدا سے حال کی چا ما روجوی چا زمان نوی عمل نامہ کلاویگی پدا سے حال کی چا اول زمان روجہ پی نکلی